بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 24 تاریخ ہے ذی الحج دی، 21 تاریخ ہے جون دی اور 7 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ یار، گرمی اڄ وی اونویں شدید ہے، یقین کریسو، پسینہ اگھ اگھ کریں ہݨ منہ دے اتے جلن محسوس تھیندی پئی ہے، اتنی گرمی ہے۔ لیکن الحمدللہ اساں پکھے دے اتے ٻیٹھے رہندوں، کوئی کم کار ہی کائنی سے کریندے۔ میں حیرت دا اظہار کرینداں انہیں لوکیں دے اتے جیڑھے ایں شدید ٹمپریچر دے وچ وی ݙیہاڑی داری، اساری، تغاری کریندے کھڑن یا تماخوں پیہݨ دے کارخانیاں دے اتے کم کریندے کھڑن۔ اللہ تعالیٰ ساریاں دے اتے اپݨا رحم کرے۔ ݙسیندے پئن کہ بارشاں دی پیشن گوئی ہے، ہک ݙو ݙیہاڑے تک متوقع ہے۔ ایہ ہک اڄ سچی کہانی تہاکوں سݨوینداں۔ انہیں لوکیں واسطے جیڑھے دولت اور شہرت دے نشے دے وچ ٻݙے ہوئے ہن، جیویں رجب بٹ تھی ڳیا، بیلا منڈا تھی ڳیا، یا اے حکیم شہزاد صاحب تھی ڳئے، جیڑھے آپ کوں ہݨ ٹک ٹاک the وزیر اعلیٰ آکھݨ شروع کر ݙتے نے۔ ڈکی بھائی تھی ڳیا، مسٹر پتلو تھی ڳیا۔ انہیں لوکیں کولوں بے بہا دولت ہے۔ شاید انہیں سوچا کائنا ہوسی کہ اساݙے کولوں اتنی دولت ہی آ سڳدی ہے۔ لیکن ایہ کہانی ٻہوں پہلے دے بندے دی ہے، اوں زمانے دی۔ اڄ تاں تہاݙے کولوں اپݨا ٹی وی ہے، اپݨا کیمرہ ہے، اپݨا موبائل ہے، ایندے وچ تساں آ سڳدو، لوکیں ساری دنیا دے وچ پہنچ سڳدو۔ اوں ویلے ذریعہ صرف ہوندا ٹیلی ویژن۔ اور اوں ویلے ڈرامے دے وچ کم اداکاری دا ہوں بندے کوں ملدا ہا جیڑھا اداکاری ڄاݨدا ہا۔ یعنی منجھے ہوئے اداکار ہوندے ہن، انہیں دی ہک ورتھ ہوندی ہے اپݨے کم کار دے اتے۔ لائٹ، کیمرہ، ساؤنڈ، ایکشن، ایں دنیا دے وچ رہݨ والے لوگ اوں ویلے پچھے انہیں کوں ملݨ واسطے، انہیں کوں ݙیکھݨ واسطے لوگ ترسدے ہن۔ اور انکم وی ہوندی ہئی، پیسہ ہی ہوندا ہا، شہرت ہوندی ہئی، سارا کجھ ہوندا۔ اے لوگ لوگیں دی اکھ دا تارا ہوندے ہن۔ عائشہ خان، ٹی وی دی اداکارہ، ٻہوں اچھی اداکارہ۔ اوندے کافی مقبول ڈرامے ہن، پاکستان ٹیلی ویژن دے اتے چلدے رہ ڳئن۔ انہاں دی اداکاری بالکل نیچرل ہوندی ہئی۔ او پچھلے ݙینہہ کراچی دے وچ فوت تھی ڳئن۔ لیکن المیہ اے ہے کہ او کلے مکان دے وچ رہندی ہئی۔ اوں مکان دے وچوں بدبو پھیلی ہے، ہمسائیں پولیس کوں کال کیتی ہے کہ مکان وچوں بدبو آندی پئی، آ کے ݙیکھو۔ دروازہ اندر کنوں لاک ہا، دروازے کوں تروڑیا ڳئے۔ اندر ڳئے تے اوندی لاش پئی ہوئی تھی۔ افسوس دی ڳالھ ہے کہ او لاش بعض لوگ 6 ݙیہاڑے پراݨی پئے آہدن، بعض لوگ 8 ݙیہاڑے پراݨی پئے آہدن، تے کجھ لوگ 10 ݙیہاڑے پراݨی وی او لاش ݙسیندے پن۔ لیکن حیرت دی ڳالھ اے ہے کہ او بے اولاد ہی نہ ہئی خاتون، اوندی اولاد ہی ہے پئی۔ سیٹلڈ ہن اچھے اچھے جگہیں دے اتے۔ چک شہزاد اسلام آباد وچ ہک اوندا ٻال رہندے، ٻیا اتھیں کراچی دے وچ ہک 4 کنال دے شاندار بنگلے دے وچ رہندے۔ اور 15 سال پہلے اوں خاتون نے ٹی زیڈ گاڑی گھن کے سڑکیں دے اتے آپ چلائی ہوئی ہئی۔ اے نہ ہا کہ اوں خاتون دے اعمال ٹھیک کائنا ہن۔ او خاتون غریبیں دی مدد کریندی ہئی، بے شمار لوگیں دے ماہانہ وظیفے ݙیندی ہئی باقاعدگی نال۔ کہیں ویلے کہیں گھر ونڄے ہا پئی، کہیں ویلے کہیں گھر ونڄے ہا پئی، کہیں کوں راشن پوا ݙیوے ہا، کہیں کوں کپڑے گھن ݙیوے ہا، کہیں کوں نقدی ݙے ݙیوے ہا۔ یعنی او سارے اچھے اور بہتر کم کریندی ہئی۔ لیکن طبیعتاً او جیڑھی ہے، او تنہائی پسند ہئی کہ میں اکیلی رہاں، یا شاید اوندے دماغ دے وچ اے ہووے کہ ٻال ٻچے شادی والے تھی ڳئن، انہیں دے ٻال ٻچے تھی ڳئن، میں انہیں کوں ڈسٹرب نہ کراں، انہیں کوں اپݨی زندگی جیوݨ ݙیواں، میں اپݨی زندگی جیواں، علیحدہ رہ کے، تنہائی اچ رہ کے۔ ولا اونکوں پتہ نہیں جیڑھے کیا خیال آئے، خیال اے آئے سی اولاد کوں سݙ کرہیں ساری جائیداد انہاں دے ناویں لا ݙتی ہس کہ بھئی میݙے مرݨ دے بعد وی مالک تساں ہو، آؤ میݙے ٻچے، اے گھنو، جیڑھی جیڑھی چیز تہاکوں آندی ہے، حصے سویں ہر کہیں کوں ونڈ ݙتی ہسی، یعنی اپݨے ہتھ کٹ کے انہیں کوں چا ݙتن سی۔ طبیعتاً تاں سخی ہئی، لوگیں the help ہی کریندی ہئی، لیکن جیڑھے سورسز ہن انکم دے، او ٻنہیں دے ہتھیں چلے ڳئن۔ لہذا جیڑھا کجھ ہا ہتھ دے وچ موجود، او ایویں اللہ دی راہ دے اتے خرچ تھی ڳئے۔ اولاد کوں جیڑھے ویلے جائیداد مل ڳئی ہے، انہیں دے رویے تبدیل تھیوݨ پئے ڳئن۔ اٹھویں ݙیہاڑے فون کریندے ہن، 10ویں ݙیہاڑے فون کریندے ہن، 15ویں ݙیہاڑے فون کریندے ہن۔ آہستہ آہستہ اے رابطہ جیڑھا ہے او کم تھیندا ڳئے۔ ہک ݙینہوار اپݨی گاݙی تے چڑھی ہے، پاکستان دا مشہور صحافی ہے طلعت حسین، اوندے کولوں ونڄ کے پہنچی ہے، اوندے اڳوں رو پئی ہے، اوکوں دھاں ݙتی ہس۔ ٻال میݙا فون اٹینڈ نہیں کریندے، جے فون اٹینڈ کر گھنن تے آہدن 5 منٹ رک ونڄو، اساں ولا فون کریندوں۔ میں بعض اوقات ساری رات گزر ویندی ہے انتظار کریندے، فون نہیں آندا۔ اے شہرت اور شناخت دی بلندی دے اتے ٻیٹھی ہوئی ہک خاتون دا شکوہ، کیندے نال؟ اپݨی اولاد نال، اپݨے معاشرے نال۔ بالآخر اے تنہائی، اے لاچارگی، اے بے وسی ودھدی ڳئی ہے۔ ذہنی توازن ٹھیک نہیں رہیا۔ ٻاہروں نکل ڳلی دے وچ ٻہہ رہݨا، اتھاں شور شرابہ گھت ݙیوݨا، ہمسائے آ ونڄݨے کہ بابا کیوں شور گھتی ٻیٹھی؟ انہیں نال چڑ پووݨا، انہیں نال ناراض تھی پووݨا، انہیں نال گالم گلوچ کرݨی۔ او ذہنی کیفیت ٹھیک نہیں رہ ڳئی نا۔ ولا ہمسائیں وی خبر گیری چھوڑ ݙتی ہے۔ پتہ نہیں کیڑھے ذریعے دے نال کوئی سلپ تھئی ہے، ٹخنہ ترٹ پئے۔ ہمسائیں کوں پتہ ہا اے زخمی تھی ڳئی ہے، لیکن گالم گلوچ جیڑھے ویلے کریندی ہے نا، ہمسائیں قربت ختم کر ݙتی ہے۔ ہمسائے آہدن کہ اوکوں چار پنج ݙینہوار کنے اساں ݙٹھا کائنا ہا۔ او کینجھے حال اچ ہے، کہیں ونڄ کے پچھݨ دی، ݙیکھݨ دی زحمت نہیں کیتی۔ بالآخر ہمسائیں کوں مکان دے وچوں بدبو آوݨ پئے ڳئی ہے۔ انہیں پولیس کوں کال کیتی ہے کہ آؤ ݙیکھو۔ انہیں ݙٹھے تے مردہ پاتی ڳیا۔ ہݨ ایں کنے اے ثابت تھیندے کہ ٻہوں ݙیہاڑیاں کنوں اوندے پیاریں یا او لوگ جنہیں اوندی ذات کنوں فائدہ چاتے، انہیں نہ اوندی طبیعت پچھی ہے، نہ اوندی خیر خیریت پچھی ہے۔ او کیڑھے حال دے وچ موئی ہے، اونکوں مسئلہ کیا تھئے، کہیں کوں کوئی پتہ کائنی۔ ہݨ او سارا عروج، ساری شہرت، سارا پیسہ اونکوں دماغ اچ رکھو۔ ولا ہک لمحے واسطے اوں مکان اچ ول آؤ، جیڑھے دے وچ بند اوندی روح پرواز کیتے اور کہیں کوں پتہ نہیں لڳا۔ لوگ طرح طرح دے تبصرے پئے کریندن۔ اسی ڈرامے اچ کم کرݨ دے نتیجے ہن۔ غلط کم ہوندے، عورت دا ڈرامیاں دے وچ کم کرݨ، فلمیں دے وچ کم کرݨ ہوندا ہوسی غلط، من گھندے ہیں۔ لیکن ایندے وچ اولاد اتنی بے مروت کیوں تھی ڳئی، اے کوئی سوچݨ دی ضرورت ہے۔ یا تے اے سارا کمایا ہویا رزق ہا جیڑھا، ایندے وچ کوئی مسئلہ ہا، یا اساکوں جیڑھیاں نیکیاں، جیڑھیاں چنڳایاں نظر آندیاں، انہیں دے علاوہ ہی کوئی ڳالھ ہئی۔ بہرحال میں جیڑھا کجھ ایں کنے سمجھے، او اے سمجھے کہ شہرت ہووے، اے دولت ہووے، اے ہک پچھاویں دی مانند ہے۔ پچھاواں درخت دا جیویں سورج دے نال نال پھردا رہ ویندے، سویرے دے ٹائم ایݙو ہوندے، شام دے ٹائم ایݙو ہوندے۔ اے ساری چیزیں دی حقیقت ایہا ہے۔ ہݨ ایسے لائم لائٹ اچ رہݨ والے لوگ جنہیں کولوں پیسہ بے بہا ہے، شہرت بے بہا ہے، لوگ 200-200 کلومیٹر فاصلہ طے کر کریں انہیں کوں ہتھ ملاوݨ آندن۔ او گھر ایئر کنڈیشن دے اتے ستے پئے ہوندن۔ اے ٻاہروں 50-48 ڈگری سینٹی گریڈ ٹمپریچر دے وچ انہاں دا انتظار کریندن۔ بار بار ریکویسٹ کریندن کہ اساں یار پریں کنوں آئے کھڑے ہیں، اساکوں مل تے پوو۔ ملازم آن کے ݙسیندن، او کائنی، گھر کائنی ودا۔ ولا گلہ الٹا کریندن ویڈیوز دے وچ آ کریں، ساکوں ݙس کے نہیں ویندے، اساکوں ݙسیا کرو، پچھے اساں ملسوں۔ بے تحاشا دولت دی نمائش ہے۔ تہاݙی نمائش کوں ݙیکھ کریں کتنے دل ترٹدن۔ تساں ایں چیز کنے بے خبر ہو، بے پرواہ ہو۔ یار میں ہک ڳالھ آہداں کہ اڄ چھاں دے تلے ٻیٹھو، چھاں دے بعد جیڑھا چٹکا ہوسی تہاݙے اتے، اوں کوں مائنڈ اچ رکھو اور اپݨے آپ کوں ہر ویلے تیار رکھو جھلسا ݙیوݨ والے چٹکے دے اتے ٻہݨ واسطے۔ اللہ تعالیٰ تساں ساریاں کوں سلامت رکھے، خوش رکھے۔ وسدے رہو، ہسدے رہو، تہاݙے مال رزق دی خیر ہووے، شان شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔